دنزاں اوستے بالتہ۔ نبشتہ کار ازگر زہیر۔ شہ کشان باں پہ منزلے بیگواہیں۔ تو کائے یا نیائے، زندگی ءِ پاد پہ تو نہ جلاں۔ بس زند ءِ چاڑ ءُ گیگ وتا دگہ دگہ گوناپ ءَ رجاں۔ کئور ءِ ہار ملان ایں، بلے تو گندئے آ پل ءُ ڈنگراں یکیں چم ءَ چاران ءُ روان ئے۔ تئی زندگی گمانی ڈنگراں گون بہ بیت یا کہ وشیانی پوپلاں، بلے ہر دو رنگ ءَ گوزیت۔ مردم گوشنت کئور ءِ ہار دریا ءَ کپاں، بلے تو آ جاگہ انگہ نہ دیستگ کہ اودا کئور ءُ دریا چون دچار کپاں ءُ آ جاگہ ءِ دروشم چون ایں کہ کئور گوں دریا ءَ ہوار بیت۔ دیراں پد بالاچ ماہین ءِ چارگ ءَ شتگ ات، بلے ماہین ءَ گیشیں روہ ءُ دم نہ کت۔ آئی ءَ زانتگ ات کہ بالاچ نوں چرائی ءِ دست ءَ شتگ۔ آئی ءَ چشیں جنے نہ گپتگ کہ نوں پمن بہ کپیت۔ بالاچ ءَ ہچ وڑیں گلگ نہ کت کہ منی سرا بلاہیں وائلے کپتگ، بزاں پت بیران بوتگ۔ بلے ناں تو اتکگ ئے، ناں تئی مردم اتکگاں، نئیکہ تو منی ہال گپتگ۔ آئی ءَ ہچ نہ گوشت۔ بس داں دیراں ایوک ءَ نشت ءُ مونڈارت ئے۔ آئی ءِ دل ءَ ات کہ شپی ہمدا وپسیت، بلے ماہین ءِ تہاریں پیشانی ءَ آئی ءِ ارادگ مہتل داشتاں۔ بالاچ ءَ پرے گپ ءَ ہچ گم نہ ات، پرچا کہ آئی ءِ اپس ءَ سج ءُ زین کنوکے ہست ات۔ پاد آہگ ءُ روگ ءِ سہت ءَ ماہین ءَ بس ہمینچو گوشت کہ بالاچ، نوں آئی ءَ بالی گوشگ یل داتگ ات۔ پہ ہما کٹ ءَ کہ تو دگہ سورے کتگ، آ ایشیں ادا ایں۔ ماہین ءَ وتی چادر ءِ چیرا چیر داتگیں لاپ ءِ نیمگ ءَ لنکک ٹال کنان ءَ گوشت، نوں بالاچ ءِ ارساں کئے بداریت؟ آئی ءِ چمانی دیما مجی ءَ مان شانت ءُ وتی پشومانی ءَ چیر دیگ ءِ بے سوبیں جہد ءَ لگت۔ بلے ماہین ءَ آئی ءِ درائیں ہنر یات اتاں۔ بالاچ تو دور گار کتگ، تو گوہر ءِ بدل کرکینکے کتگ۔ بلے ہچ من اے امیت ءَ مدار کہ منی دل نزور تریت ءُ ما پدا ہما مردم بئیں۔ پرشتگیں ہاندیک ءَ تو ستر الپی بجنے، بلے آئی ءِ شانک در نیاہاں۔ تو اگاں ہمے شانکیں ہاندیک ءَ بچارئے، گڑا وتی جند ءِ دیما دو ٹکر ءَ گندئے۔ شانک ترا دو بہر ءَ بہر کناں۔ تو پدا اے شانکیں ہاندیک ءَ وتی عکس ءَ ہچبر یکجاہ دیست نہ کنئے۔ اے وہدی بالاچ ءِ پادگان ءَ گوشئے ہشت پانچاں کہ دریا یل داتگ ءُ ہشکی ءَ اتکگ اتاں، مان پتاتگ ات۔ آ نہ نشت کنگ ءَ ات ءُ نیکہ شت۔ آ سک گل ات، بلے وتی درشان ءَ کت کنگ ءَ نہ ات۔ آئی ءَ لوٹ ات کہ ماہین ءَ بگل ءَ بکنت ءُ آئی ءِ لنٹ ءُ پیشانی ءَ بوسگ بداں۔ انچو کہ گندئے یک مردمے ءِ دیما گرمیں حلوائے ایر بہ بیت ءُ حلوا ہوں آئی ءِ وتی بہ بیت، بلے انگہ وارت ئے مکن۔ گڑا اے ساہت ءَ چہ پیمیں کیپ ءُ چاڑاں گوں دچار بیت ءُ دل چونیں کتندانی ءِ سرا ایر بیت۔ بلکل ہمے وڑ ات۔ ماہین آئی ءِ وتی ات ءُ وتی نہ ات۔ اے وتیگیں درآمدی ءِ درداں ہما کساس کت کن کہ وت ہمے جلک ءَ چہر ورگ ءَ بہ بیت۔ چرائی ءِ چماں گم ءُ وشی ءِ ہر سواری ءَ درآہگ ءَ اتاں، بلے کساس کت کنگ ءَ نہ ات کہ کجام گیشتراں۔ ہمے دمان ءَ ماہین ءَ آ چہ ہشت پانچاں درگیشینان ءَ گوشت کہ دیر مکن کہ پدا ترا سارا دوشیت۔ نوں برو، تئی گندگ ءِ وہد سرجم بوتگ۔ چہ منی زندان ءَ وتا آجو بکن کہ آئی ءِ زلپانی ساہگ بازیں وشبواں چکتگ انت۔ پمیشکا تو ہما وشبوانی بندیگ ئے۔ اگاں دیر بکن ئے، ہدا مکن تو چہ آ وشبوئیں ساہگ ءَ پشت بکپ ئے۔ ماہین ءَ بالاچ ءِ دوری وتی نزوری نہ کتگ ات۔ اے راست انت کہ جاور انسان ءَ آپدار کناں ءُ ماہین ہم وہد ءُ جاوراں ٹپتگ ءُ آپدار کتگ ات، چوش کہ آسنکارے آسن ءَ آپدار بکن۔ بالاچ ءَ ماہین ءِ اشکریں شگاناں سک نگیگ کت، بلے اوپارے کت، پرچا کہ ملامتی ہمائی ءِ وتی ات۔ آ گوں وتی وشی ءِ ارساں ٹلنگاں واتر لوگ ءَ تچک ءَ مات ءِ کرا شت ءُ مات ءَ ہال دات کہ اماں آ ایں کہ ماہین پہ امیت انت، تو اشکا من ءَ دگہ جنے سرا دات۔ آں، اینچو وہد ءَ کہ ادا ات پہ امیت نہ بوت، نوں کہ تو دگہ جنے گپتگ ءُ آئی ءَ زہر کتگ، نوں پہ امیت بوت۔ آمنہ ءَ بوکگے جت ءُ بالاچ ءِ دل ءَ شک ودی کنگ ءِ جہد کت۔ وتی ردی ءَ چیر دیان ءَ پدا گپ ءَ دیما بران بوت۔ اے جن کہ من ترا داتگ، اے چہ آئی ءَ گنتریں؟ من گوشاں انگہ چہ ماہین ءِ روح ءَ ایشی ءِ روح ہزار بری وشتریں۔ ماہین و مٹکے، ایشی ءِ توک ءَ چے ہرابی ہستیں بگوش؟ دنیا جن گرگا ایں، دو دو سے سے، ایشیں تئی وتی بیامرزیں پت ءِ دو بوتگاں۔ اے اللہ ءِ قرآن ءَ مان ایں کہ تو سے و چار جن گپت کن ئے۔ سے و چار جن ہما وہد ءَ مردم گپت کن کہ آ درساں راضی کت بکن، آہانی مزہ دات بکن، آہانی ہرچاں کشت بکن، درستاں یکیں چماں چارت بکن۔ زاناں گپ چی ایں کہ تو مرچی چشیں گپ جنگ ءَ ئے؟ بلکیں تو ماہین ءِ لوگ ءَ شتگ ئے، ماہین ءَ ترا گپے چیزے گوشتگ۔ مات ماہین ءِ سرا وسریں شک کنگ ءَ ات۔ اناں اماں، آ بزگ کسی نام ءَ نہ گیپت۔ بالاچ ءَ ماہین ءِ پلہ مرزی کت۔ کسی نام مہ گپتین ئے، گڑا تو وسرا چشیں گپ چون جتگ ات؟ ترا شرمے بوتیں تو آئی ءِ چارگ ءَ چون شتگ ات ئے کہ تئی پت ءِ پرسا نیاتکگ؟ من گوشاں نوں آئی بند ءِ جندا بسند۔ مات رپٹگ ءَ ات کہ ہمے دمان ءَ بالاچ در اتک ءُ شت۔ دومی نیمگ ءَ سارہ ءِ ہوں لاپ پر بوتگ ات ءُ آئی ءِ نکرہ ءُ ناز روچ پہ روچ گیشتر بوان اتاں ءُ آئی ءِ تگ ءُ تاچ ہوں بالاچ ءِ سگ ءُ اوپار ءَ سرگوز کنان اتاں۔ ہمک روچ یک نہ یک نامے ءَ آ بازار ءَ شت۔ روچے اسپتال ءِ نام ءَ، روچے گدے ءِ شر کنگ ءِ نام ءَ، روچے مردمے نادراہ ءِ گندوکی ءِ نام ءَ، آ گوں ماسی شمساتون ءَ بازار ءَ ات۔ ہوٹل ءِ دپ ءَ گراؤنڈ ءِ لمب ءِ بچکاں مدام آ باچکو جت کہ تئی جن ہر روچ راہا ایں۔ ءُ آئی ءِ مہر ہوں پہ بالاچ ءَ سرد بوان اتاں۔ چہ بالاچ ءَ بلکیں نوں آئی ءِ دل سیر بوتگ ات ءُ چوناہا کسے ءِ کہ لاپ سیر بہ بیت، گڑا آئی ءِ گینہ مر پلاں ہوں بو کناں۔ یک نیمگے ماہین ات کہ لاپے پر ات۔ آئی ءِ زانت ءُ شانگ، ناں ورگی، ناں چرگی، ہرچی کہ وارتے پدا در اتکاں۔ دومی نیمگ ءَ سارہ ات کہ لاپ پوری ءِ ٹکایاں پرے نیست ات۔ سارہ، من گندگ ءُ مارگا اوں کہ مرچاں تئی تب ءُ میل مٹ بوان ءَ ءُ تئی بازار ءِ تگ ءُ تاچ ہوں۔ تئی ہیال ءَ من تئی بندیگ اوں؟ من گنگدامے اوں؟ من تئی لوگ ءَ چو پس ءَ بنجاہ ءَ بندوک بوت نہ کنیں۔ من تئی گنگدامیں ماہین و نہ اوں کہ ہرچی بہ سگیں۔ منا گوں ہمے بازار ءِ مہلوک ءُ مردماں کار کپیت۔ شما مردین شک کنگ ءَ ابید دگہ چے کت کن ئے؟ سارہ گوش ئے ہمے روچانی ودارا ات، آئی ءَ للکے کشت۔ من شک کنگی گپ جت؟ تئی وتی گوک دز انت، دگہ گپے۔ بالاچ ءَ ہوں باہند کت۔ تو شک کن ئے نہ کن ئے، من بازار ءَ رویں۔ سارہ ءَ گوش ئے وتی گڈی پیسلہ دات۔ من گوشاں تو بازار ءَ نہ روئے، اگاں تو بازار ءَ شت ئے، منی مرد ءِ بدل ئے۔ بالاچ ءِ مردینی ءَ جہ جت ءُ دپ ءُ دیمی سہر ءُ سیاہ ترتاں، آ ڈنا در ات۔ سگریٹے روک کتی ءُ آئی ءَ انچو شنکگا بوت، چو گوشئے کسے ءِ لوگ ءَ آس بگیپت ءُ آس توسیں گاڑی ءِ کارندہ آس ءَ گیس جنگا بباں۔ آئی ءَ سے چار سگریٹ، یکے دومی ءِ سرا چک ماں چک ءَ کشان ءَ دل ءِ دنیا دوت ءُ ہاڈہور کت۔ اصلا بالاچ ہما روچ ءَ اشترا وارتگ ات کہ آئی ءَ سارہ گپتگ ات۔ پرچا کہ اگاں سارہ شریں زالے بوتیں تہ یکے ءَ الم ءَ پد جتگ ات۔ چشیں بازینے دشتار گار بوتگاں، بلے دگہ مرداں گپتگاں ءُ وتی لوگ ءَ شاباد کتگاں۔ شیر کہ گربگ ءِ باہوٹ باں، گڑا آسر المی ءَ ہشکیں کاشی بیت۔ نوں دوئیں کوراں آپ آورتگ ءُ بالاچ درنیام ءَ اوشتاتگ۔ اگاں اے کور بلیٹیت، بالاچ ءَ بارت، اگاں آ کور لیٹ وارت، اوں بالاچ شتگ۔ نوں ماہین ہوں دپ ءُ نگد ات۔ آئی ءَ اے پیسلہ اوں کتگ ات کہ آ وتی زندگی ءَ وتی داب ءَ گوازینیت، وتی پادانی سرا اوشتگ ءِ جہد ءَ کن۔ آ وتا انچو پہ دیم یلہ نہ داں کہ ہرچی وہدے آ کہ بہت بکنت ءُ آ ہمائی ءَ بہ منیت۔ آئی ءَ اے پیسلہ اوں کتگ ات کہ آ وتا گاسٹیل پریچیت ءُ بن داں، بلے سارہ ءِ اپوگی ءَ آ یکیں لوگ ءَ نہ نندیت۔ بالاچ ہمے مامنگی ءُ کش ءُ چیلاں پہ ماہین ءَ کپگ ءَ نہ ات کہ نوں آئی ءِ ماہ ءُ روچ نزیک بوان اتاں۔ آ گیش سارہ ءَ نہ بوت کہ آہانی ہمروچیگیں کش ءُ چیلاں آ سک نگیگ کتگ ات۔ آئی ءَ بید ءِ شراب ءَ دگہ ہچ نہ کت۔ چہ لوگ ءَ ہوں در نیات۔ اصلا نوں آئی ءِ شک گیشتر بوتگ ات۔ پرچا کہ ہمک روچ شمساتون ءَ آ چہ لوگ ءِ دپ ءَ زرت ءُ لوگ ءِ دپ ءَ رسینت، بلے توک ءَ نہ پترت۔ ءُ پدا یک روچے شاہو ءَ اے گپ آئی ءِ دیم ءَ جتگ ات کہ میش ءِ شوانگ کہ نادلگوش بہ بیت، گڑا آ باز گرانڈ بیت۔ مرچی شراباں آئی ءَ را کسانیں مشکے کتگ ات۔ آ وتی ذہن ءِ دریگ ءَ نشتگ ات ءُ دریگے پچ کتگ ات۔ دور چارگ ءَ ات۔ ہمے چارگ چارگ ءَ یک کسانیں رژنے چہ مچکدگ ءَ سستگ ات ءُ چو تیر ءَ آئی ءِ چمانی توک ءَ پترت۔ آئی ءِ چم پلپٹینتاں داں ماہین ءِ ہما گپ کہ من نہ لوٹاں تئی بیپار زیان ءَ بروت، یک مگسکے بوت ءُ آئی ءِ پونز ءِ سرا نشت۔ آئی ءِ رمگ ءِ میش ءَ دگہ گورانڈ راہینگ ءَ اتاں۔ آئی ءِ شیراں گربگ چلپگ ءَ اتاں، بلے آئی ءَ چو میرو ءَ ہچ سما نیست ات۔ آ زانگ ءَ نہ ات، بالگتر ءِ گور چرگ ءَ آں۔ بس شک روچ پہ روچ چو کوہ ءَ ردان اتاں۔ پمیشکا آئی ءَ گیشتر وہد لوگ ءِ نندگ ءَ گوازینت ءُ بیگاہ ءَ برے برے ملک ءُ ڈگارانی سرا شت کہ دہکان ءُ بزگر باریں چے کنگ ءَ آں۔ آئی ءَ درستیں جاوراناں ریس پہ ریس کت ءُ سک جہلانکی ءَ گوں جیڑت کہ اے زندگی پرچا گوں مردم ءَ چش کن؟ پرچا انسان ءَ قسمت ءُ ابرم ءِ سرا دسترس نیست؟ یا پرچا انسان گوں قسمت ءُ ابرم ءَ جنگ نہ کن؟ آ پرچا ہمک جاور ءُ جنجال ءَ قسمت ءِ آورتگیں سرپد بیت ءُ وتارا ہمائی ءِ دستا دنت؟ انسان پرچا انچیں کشکے ءَ سر گیپت یا کہ رہادگ کنائینگ بیت کہ آئی ءِ منزل ءَ نہ زانت؟ چہ سجہیناں مستریں جست ہمیش ات کہ آئی ءِ ذہن ءَ سہت ءُ دمان آہگ ءَ ات کہ انسان وہدے سک نگیگ بیت، گڑا پرچا وتارا بیگواہ کنت؟ سارہ ءُ بالاچ ءِ ناسلنگانی روچ پہ روچ ودان اتنت ءُ دومی نیمگ ءَ ماہین ہوں دپ ءُ روچان ات۔ آ اے درداں ایوکا کاٹگ ءَ ات ءُ بالاچ گوں سارہ ءَ مان گیشتگ ات۔ آئی ءِ ہمک روچگیں درد ءُ وہم آئی ءَ را سک نگیگ کنگ ءَ اتاں ءُ گیشتر آئی ءَ ہمے ترس ات کہ آئی ءِ چک اشکند مہ بیت، بزاں اے سجہیں درد کاٹی ءُ اوست پہ پرت شتاں ءُ پدا آ دگہ چک چہ کجا بیاریت کہ نوں آ گوں بالاچ ءَ وپت ءُ واب ہوں نہ کنت، پرچا کہ آئی ءَ سوگند وارتگ۔ ہما روچ ہوں ات کہ ماہین پہ مرگاں گوری چلگ بوت ءُ اے چلگی ءَ آئی ءَ را آپریشنے ہم سرا دات۔ بالاچ ءِ دل ءِ مراد پیلو بوتاں، بزاں آئی ءَ مردیں چکے بوت، نامے نودگیر کت۔ دروشم ءَ ہم براہدار ات، بلے ماہین ءِ گندوکی ءَ ایوکا بالاچ ءَ ابید کہ گوں پشلیں دیم ءَ اتکگ ات۔ نہ آئی ءِ ترو ءُ دسکیچ اتکاں، نئیکہ اپوگ۔ بالاچ ءَ اسپتال ءِ زر دیگ لوٹ اتاں، بلے امیتان ءُ ماہین ءَ نہ اشت۔ ماہین، ہرچی بوتگ گوستگ شتگ، من ءَ پہل بکن، بیا واتر لوگ ءَ رویں۔ من تئی سواساں سرا کناں۔ ماہین ءَ را آپریشن ءَ نزور کتگ ات، پمیشکا گپ جنگ ءِ بدل ءَ ایوکا دست ئے سرینتاں۔ ماہین، ترا وتی ہدا ءُ رسول دوستاں، وتی زد ءُ کنتاں یل دے، بیا واتر رویں۔ ترا ہمے سوگات، چک کہ ہدا ءَ داتگ، ہمیشی ءِ زندگی ءُ وشی ءِ ہاترا بیا گوں۔ پہ من مچار، پہ اے دگراں مچار، گوں من وپت ءُ واب ہوں مکن، بلے بیا۔ اناں، ماہین ءَ سر سرینت۔ ترا سارہ بس ایں ءُ من ءَ نودگیر۔ آئی ءَ گوں نزوریں توارے ءَ گپ جت۔ بالاچ پرشتگ ات، سک پرشتگ ات، بلے ہچ گوشتے کت نہ کت۔ آئی ءَ لوٹ ات کہ ماہین ءَ ہمبازاں بزوریت ءُ اسپتال ءَ دو اسپتال بکنت کہ ماہین، چہ تو پد منی وشی سک کمک بوتگاں۔ سارہ آستوکی مارے در ات۔ گوں من ٹہگ ءَ نہ ایں، بلے من شرم ءِ دنیا ءَ ہچ گوشت کنگ ءَ نیاں۔ ماہین تو بیا، من ءَ تئی ساہگ پکاریں۔ بیا پہ من ساہگے بساز، ساچانے بکن، کاپرے ببند کہ منی زندگی روچ ءِ سرا ایں۔ بیا مشک ءِ کاپر ءَ لونجان کنیں۔ پٹوکانی ندارگاں زندگی بکشیں۔ گودراں جنیں ءُ کشیں۔ بیا ہما روچاں پدا سر دئیں۔ واتر کبڑی ءِ ساہگ ءِ ملکاں سارتی ءِ جہانے پوشیں۔ من، من، بالاچ، من، من گوشان ءَ چہ اسپتال ءَ در ات، بلے ماہین ءَ نزانت کہ بالاچ ءَ شراب وارتگ۔ آئی ءَ چک ءِ گوش ءَ بانگ دیگ ءَ نہ منت ءُ گوشتی کہ نہ لوٹیت بانگ۔ چک انگہ ساہ ءَ پر کت کنگ ءَ نہ ایں ءُ شما آئی ءَ مذہب ءِ سانکل ءَ گٹا دیت۔ من لوٹاں منی چک آزات بہ بیت، بس انسانے بہ بیت، دگہ ہچ مذہب ءُ پرکہ ءِ بندوک مہ بیت۔ آ بس بلوچے بہ بیت ءُ وتی بلوچی ءَ بزانت۔ پرکہ ءُ مذہب مردماں بہر ءُ بانگ کننت۔ بل اتی کہ مزن بیت، وتی راہ ءَ وت گیشینیت۔ بلے امیتان ءَ نہ منت ءُ گوشت کہ مسلمانی چکے، آئی ءِ گوش ءَ بانگ المی ایں۔ پیرک ءَ وت آئی ءِ گوش ءَ بانگ دات۔ چک کہ آ وہد ءَ پیداک بیت، نہ مسلمانے، نہ کاپرے، نہ ہندو ءُ سکے، بس چکے۔ آ وہد ءَ باید آئی ءَ را ہچ وڑیں لوپ گورا دیگ مہ بیت۔ آئی ءَ چو گوشت ءُ پدا رپٹان بوت ءُ در اتک۔ روان ایں۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔